ده تن از جوانان در یک مسابقه دوش که از سوی امریت ورزش و تربیت بدنی در ولایت کاپیسا راه اندازی گردیده بود با هم به رقابت پرداختند. په کاپیسا ولایت په ریګروان ساحه کې همه شموله دویش یو مسابقه نیولې وه چې پکې تقریبا 50 شاګردانو شرکت کړی و. 50 شاګردانو نه 15 دانې پکې اول دوم څلورم پنځم مقام ترلاسه کړو. هدف د دغې مسابقې د دغې لوبې نیولو نه هغه دا و چې زموږ د کاپیسا ولایت د عنعنوي لوبې رشد او هغه په مخواني راوړي. از سوی هم ورزشکاران راه اندازی این مسابقات را در رشد جسمی جوانان و ورزش های سنتی موثر دانسته و بر تداوم آن تاکید ورزیدند. ما را تشویق کنند که پیشرفت کنیم در ملی مسابقه خارج بریم، مسابقه خارج بریم، مسابقه UFC را باز کنند که مسابقه بلندتر تشویق شویم. خیلی زحمت کشیدیم، داغ بود، استیریک بسیار داغ بود دیگه، زحمت کشیدیم که در این مقام اول رسیدیم. دیگه روند مسابقه خیلی خوب بود. دیگه 50 تن از ورزشکاران اشتراک کرده در این مسابقات که یا ماجان تونست مقام اول بگیره، همونطور دوستای دیگه مسابقه خوب بود. پیامم به مسئولین این است که ورزشکارا را تشویق کنن، حمایت کنن. واقعیت افغانا به خصوص مردم کاپیسا استعداد داره، میتونن در قله‌های بالا دست یابند. این در حالی است که هزاران ورزشکار در فدراسیون های مختلف در ولایت کاپیسا مصروف تمرینات ورزشی هستند.